سلام لك انزهن ساقل نبلك سلام لك بيني كيدا تايورا أتايدا سيسيغانا تاي نيرم تاي كوينا من بحال لنا بعلنا وعلنا نوارد لنا زيسي اسكاب موسوز أكلي دخل كل زي حما أنا قاري خاطر قدر اللي خاتصبقه هنكا يتخدر لها نمت أخاهم هنكا قدف أنس دمري زي أمزي جنزبي هذا سلام من قد ننوري لي أنس هم زي كان أنس بينا معكني أحاول يجي لك أصغر معها حاسيو كان لدي هذا كيسكاي لي ويس ناجزي وطعمي خاطر أزلها الصح هذا بزي يكون كان دبخن بحاول تكون أني لازم أمون وخبط المن عكت كدرني تخيلني صرت كيسك حسابي لي كيس حسيبي ترى اللي خدان كوسي خديدني سلام تيرسعهم سلام يتخونوا نايسلم تفتاتلتي يوتيوب شانل أنا سلامية إجزاوي مسكن سلام كتخونوا ناي كل جزء تمنيتي أيو كم تلمود حدشتي ناو شانل اللي تمتزل لهم لايك سبسكرايب مقار بيتي ساكنهم بيتي سوزخنكم دما كم هانا زايز خانة رئيتكم أي فليني النوالكية امباركز كم تقدم قبلكم فيديو زي سمعكم بتعمين حنت حفتنا أزي أحزن زبل حزلكم متي الله ما زحتنا قاس سمعنا ينخوننا زي سمعكم قدما نتا حفتنا ناوحي سنبرت انت كم خوينا كم تكي كم زلان اشتن أبره قبل لكم يه بزحلفة بزعبا أبسد لنا دقانستيو بزعاد عنانا زل سريحة نيرا حازي دما أو سنة لبونا ويدما سنة عمرنا كل جزء دولياس كون كم زلنا بزيلية مزيكم زلهم مالتيو مباركس إذا حفتنا كم تيزرأهم قاز نوركم انتهي كوينات توكلا مزحتينا بسوشيال ميديا قد أمرينا يلخونا زيرو هنا تخون كندما ننوي حامتات أو سدت تغميدا حازقين عاد وزينيرا عاد مسكدتكن جنزب حوات اللي موا ويدما تسازفرتو نبرتات حوا كم زت ألما من نجري ولكي كم زلاء تناجر زلا ويو زي تناجر زي وزنبر ناي بوزحات دق أنستيو هوتي زي حقنا هوتيو لما عنتون أو سوشيال ميديا شر لا تجرى كوزو على حنتي أزي أحزن كزبلتني كانوا الكمية سوّنت أيا تبل حنت حفتنا أو سدت تنبر كوينا كابدنا زحفتنا زي تمهيرة استي حاوي تقولوا مني إلى فيديو مسرحت أنا خامي يخون ويدما ناتيك أمنتي اللي يخون إلى نحواكم زدولت لنا حواقع بشو ما يقبر اللي جنزبيسي نات تزلني نورتسي لو شو ما يقير اللي كم زولته حوادما من نجر كم زي بالله أذنا كم زحت يا تزاري ومالتيو بطعمي زحزن بتلي عصان كبان كابزي مز كنتات ناي تقرأ كابزي جمر نبز حاسات أي تعامل منيو ساساتهم يتقلالهم له بعد خانة برخا خانة بقى طرح تلمتي زلنا تلمت زلن زنورن يكاب قدم تحيزو أنا قدم كاب سوشيال ميديا كاب كعزو أو دراماتات اللي ريو خافتهمات ويدما نجريت عزخون سبات مجمريا يتأمامونو كأو دحراي كعا نجيزاو نجريت على مو تمريسهم لا حماق نجر كم زورقو ويدما اتناماتهم جنزة بوالفي كم تتأف كم زخاسرو يزري نيرا أو دراما أو حزقين سبق كم نورمال غيري وسيدو وننا حزك ولكن زدلي حواتي معرينا سدتنياتات قد سمعها أي ودانيو بزحلفون بزح بقى فيديوهات كلها صراحة يرنانا استفهالي مخرطات أو سوشيال ميديا يزرقحيو تريقات خوناخن جن بتجوار كترخونا بسلك اخترخو ويدما بناسب كتسمعو يفعل عليو حزوزي أي خلكن دليا حواتي معري سدت قال لي لا يكوني كم تمجمرة كاب جزا سر الكاتوزو ويدما بقى كم تزمت أخيو أيكوننيو نختمت داي قليل للمبر نختود نختخدو ويدما نختوزو
أزي كفيديو بتلي عد مخاي خديو بزح يدبرك كايو أو زعد سريحة خمسة سريحة خمسة وانت المت يقاط مكايو إنك أو كل وسيلة تخلك ندري مثلا كل جزء بسنا لبونا رليات كون علنا كورات حواتي ناغايو لي እግዚአብሔር ካሊ አይፈልጣኒው ስለናጋ ናግዚአብሔር ታይ ከም ዝመጽ ኩላትና አይንፈልጥንና ካብ ባዕሊተይ ጀሚሩ በጣም ማርያምን በጣም ይዘፍርሕ ሓውካ ማለት ካልኣይ ኣቦኻ ሓፍትኻ ማለት ካልኣይ ተድኻያ ካልእ ምንም ልጋነ ይውልና ለሓውካ እንድሕር ላይ ኣመንካ ለመን ክትኣምን ኣነ ለደቅነይ እንድሕር ላይ ኣመንኩ ስለመን ይከኣምን ደቅነይ ካ እንድሕር ላይ ይክሕድና ነው ኮይነንሲ ኣነ መን ዳይ ላይ ክግዘን ዝኽእልና ሓደ ብቻ ሰማይን ምድርን ዝፈጠረ እግዚአብሔር ኣምላክ ክግዘና ዝኽእልና ሰብ ክጠልመና ይኽእል እዩ እግዚአብሔር ኣምላክ ግን ክግዘና ይኽእል እዩ ብቻ ዘይኮነ እዩ ኣርባዕተ ነጥቢ ንወቕዐሉ ኩሉ ሰብ ክሓድገና ይኽእል እዩ ስግን ክሓድገና ኣይክእልና ኣሕዋተይ ማዕረይ ኩሉ ግዜ ጸሎትና ለሃብ እግዚአብሔር ይሆን ካው ሓሊፍ ድማ ብስነ ልቦና ድልያት ክንከውን ኣለና ክብለክ እንደልና ለማዓት መልእኽተይ ይጠልሙ ኣይጠልሙ ልብል ኣይኮነ ኩላትና በጣም ሰልችና ቢዘረባ ዘይና ግን ብስነ ልቦና ድልያት ክንከውን ኣለና after احنا نصرح زلنا انا قال خونا ነገር ከገጥመና ከሎ በከመይ ክንሓልፎ ይኽእል ታከንገብር ኣለና ኢልና ኩሉ ግዜ ተኾነ ኣይምጻ ግን ብስነ ልቦና ድልያት ክንከውንኛና ክንሓስብኛና ክንጥንክርኛና ክንጉብዝኛና ጊዜው ነገር እዩ ይፈልጥ ያ ብዙሕ ነገር ከም ልረኸብናሉ ብዙሕ ነገር ከም ጻዕርናሉ ግን ከዓ ናጋ ከዓ እግዚአብሔር ኣምላክ ካውላ ዓቀብ ገይርከና ስለዝኽእል ኩሉ ግዜ ብጸሎት ክንጥንክርኛና ብስነ ልቦና ክንጥንክርኛና ተስፋ ክንቆርጽ የብልናይ ክንጭነቕ የብልናይ በቃ እግዚአብሔር ኣምላክ ስለለሃበና መልሱ ደውን ካውላ ዓቀብ ከና እይልና ኩሉ ግዜ ብስነ ልቦና ድልያት ክንከውን ኣለና ክንዳናገጽ ክንፈርሕ ክንጭነቕ የብልናና ከምዚ ንሪኦ ዘለና ኣብ ሶሻል ሚድያ ተኾይኑ ብጣዕሚ ዝሕዝን ናይ ብዙሓት በቃ ወይ ዘይንገር ለኾነ ናይ ፍርቅን ለወጸዳ እምበር ብዙሓት የን በቃ ከምዚ ዘጋጥመን ማለት እዩ በቃ ብሓወን ገንዘብ ይልዓብ ሓወን ገዛ ይጥለማ ብሓፍተን ምስብኣያት ኾን ምስብኣያት ትዕር ማለት እዩ ስይቱን ከምኡ ስብኣይ ትኾነውን ከምኡ ወለደን ውን ከምኡ ምስ ኣብ ገዛ ዝተረፈ ውልዲ መሓተያ እሞ እዚ ከምዚ ኢሉ ውልደን የእምነን እሳተን ከዓ ናይ ምጥላን ባህሪ የርእዩ ኣቦ በቃ ብዙሓት እዩ ናብ ሶሻል ሚድያ ዝወፅሲ ውሑድ እዩ ናብ ሶሻል ሚድያ ዝወፅና ላብተ ተይ ካብ ገዛ ይነእትወኪ ተይ ተረፈይ ልበሃላ ኣለዋ በዓልተን ሰሪሐን እምኒ ኩዒተን ጥሩሕ መሬት ገዚአን ኩዒተን ኣስሪሐን ሲ እዚ ነገር እዚ ናይ ካይኮነን ናትና እዩ ተባሂለን ካብ ገዛ ዝባረራ ቆልዑ እውን ኣለዋ እየን ግን ከዓ እቲ ደስ ዝብለካ ነገር ጠንካራታት ኮይነን ክትሪአን ከለኻ ብጣዕሚ ደስ ይብለካ ምክንያቱ እግዚአብሔር ኣምላኽ በይናይ ከም ትዕወት ወይ ድማ በይናይ ከም ትልወጥ ኣንሕና ሰባት ኣይንፈልጥና ነቲ ዘለና ዘይኮነ ነቲ ዘለና ክነመስግን ኣለና ነቲ ዘይብልና ከዓ ንክንረክብ ክንፅዕር ኣለና ክብለክን ይደሊ ኩሉ ግዜ ኣብ ስደት ኮይና ተኸታታልነት ጥዕናና ክንገብር ኣለና ኣብ ጥዕናና ሸለል ክንብል የብልናይ በቃ ክንጭነቕ የብልናይ ናይ ኩላትና በቃ ሓደ ዓይነት ህይወት እዩ ማርያምን ማነይ ሓደ ዓይነት ህይወት ናይ ኩላትና በቃ ሓወየ ሓፍተየ ኣቦየ የለን ኩላትና ሓደ ዓይነት ስለዝኾና ዋተይ ማዕረይ ለእግዚአብሔር ጸልይ ማርያምን በቃ ከምዚ ንሪኦ ኣለና ብጣዕሚ ኡፍ ይለብልዋ ካብዚ ዓቀብ ክልክና ይደሊ ከመይ ከም ሰልችና ክነግረክን ኣይክእልና ግን ኣጆና ኩሉ ነገር ከዓ ሓላፈ እዩ ዘይሓልፍ ነገር ከዓ የለ እግዚአብሔር ኣምላኽ ድኻምና ድኻምና ኣየጣፍአልና ክብለክን እየ ዝደሊ ኣሕዋተይ ማዕረይ
بقى الوعليتي أزي محزني تنهالغس نخالي سبق حزن نقول الأوف سلام لك أنا تخلك ندلي مسلك لما تولختي زيات مسلي أمون وحاسة وسوسي الأول نقرأ كنايكلي ونات بقى حدا جسمي تاوي تجورخا حدا جيزة خاعة أوف مخير كاس أجد حركينه